السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. La réussite mathématique de la sixième année d'enseignement primaire, l'unité didactique numéro 1, la leçon millions, milliards, lecture, écriture, décomposition, comparaison, rangement et encadrement, dans la page 13. Donc on passe à la page 13. Donc on va commencer par l'exercice numéro 4. Donc la question: relie les nombres égaux. يعني هنايا غادي نربطوا بين الأعداد المتساوية. هنايا هادو مكتوبين en chiffres وهادو مكتوبين en chiffres et en lettres. Une partie en chiffres et une partie en lettres. Donc هنايا كيفاش نقدروا نغوليو. دونك هنايا عندنا 20 مليون ولا 2 مليون. دونك خصنا نقلبو هنا على 2 مليون. دونك هذا هنا عندنا 2 مليون. دونك هنا هذا l'indication اللي غتخلينا نعرفو بأن هذا on doit le relier avec celui-là. Donc 2 milliards 318 millions 100 000 312. Donc on va relier هذا le nombre avec هذا le nombre. عندنا هنا 11 milliards 11 milliards. دونك هذا لو نومبر هو اللي عنده اون كلاس فيها 11 مليار. دونك نتأكدو. دونك 11 مليار 19 مليون 333 201 unité. دونك عندنا 128 مليون 128 مليون. دونك شكون هو لو نومبر اللي عنده 128 في لا كلاس ديال لي مليون؟ هو هذا. دونك 128 millions 107 416 unités. Donc on va relier هذا avec celui-là. On a 84 millions. شكون هو لو نومبر اللي عنده 84؟ هو هذا. Donc 84 millions 215 319. ثم عندنا 4 مليار. شكون هو لو نومبر اللي عنده 4 مليار؟ هو هذا. 4 مليار 931 مليون. فوالا. دونك on va relier هذا avec هذا. ثم بقى لينا لو dernier nombre 20 مليون 54 210. Donc d'abord on passe à je m'exerce. Donc la question: complète le tableau suivant. Donc عندنا هنا 3 nombres. خصنا نحددو لو شيفر دي زونيتي دو مليون. دونك هنايا ملي كيقولوا ليا لو شيفر دي يونيتي دي مليون يعني بعدا خصني نمشي لا كلاس ديال لي مليون. شكون هي لا كلاس ديال لي مليون؟ هنا هي هادي لا كلاس دي مليون هنا، وهي هادي، وهادي هي لا كلاس دي مليون. وفي هاد لا كلاس دي مليون غادي نحدد لو شيفر دي يونيتي. دونك لو شيفر دي يونيتي هنا 5، هنا لو شيفر دي يونيتي 7، وهنا لو شيفر دي يونيتي هو 2. دونك هذا هو المطلوب. دونك هنا عندنا 5 7 2. هذا بالنسبة لو شيفر. دابا لا كيسيون ديال لا دوزيام ليني نومبر دو مليون. شنو هو لو نومبر دو مليون؟ يعني كنبداو من لي زونيتي دو مليون وكناخدو لو ريست ا غوش. دونك هنايا لو شيفر دي يونيتي هو 5. لو نومبر دي le chiffre d'unité des millions هو 5. le nombre des millions هو 215. هنايا 2127. هنايا 35132. donc voilà tout ce qui concerne هاد l'exercice. donc on passe à l'exercice suivant. exercice 6: complète sans poser l'opération. يعني هنايا غادي نملئوا هاد الفراغات بلا ما نحطوا لوبيراسيون، بلا ما نجزو العمليه. هنايا عندنا 1 مليون. دونك 1 مليون est égal à quoi؟ est égal à 400 000
donc plus 600 000. إذا علاش؟ لأن 6 plus 4 est égal à 10. وهذا الشيء غادي يخلينا ننتقلوا من 6 ديال لي شيفر ل 7 ديال لي شيفر اللي لو شيفر الأول ديالهم هو 1000. هنايا عندنا شحال خصنا نزيدو؟ خصنا 850 000. هنا خصنا 500 000 باش نلقاو، حيت 500 000 هو النص ديال مليون. هنا عندنا 1 مليار لا ميم شوز، دونك عندنا 200 مليون، دونك خصنا 800 مليون. هنايا عندنا خاصنا 400 مليون باش نلقاو 1 مليار. هنا فقط خصنا 50 مليون. Voilà, on passe à l'exercice 7. Écrit en chiffres ces nombres. En chiffres. إذا عندنا 4 مليون. إذا هنا ملي كنسمع أنا 4 مليون كنعرف بأن عندي 3 كلاس. عندنا لا بروميير كلاس هي هادي فيها 4 مليون. عندنا لا دوزيام كلاس فيها هي لا كلاس ديال لي ميليي. وعندنا لا تروازيام كلاس سي لا كلاس دي زونيتي. دونك هذا هو لو نومبر ديالي. دابا غادي نجي نشوف عندي 4 مليون. اذا لو نورمالمون خصنا كل كلاس فيها 3، ولكن حنا عندنا غير لي زونيتي، دونك غادي تجي 4 مليون. هنايا خصنا 3 شيفر وهنا 3 شيفر. فورسيمون الا ما عندناش ان شيفر غنديروه بلاصتو زيرو. دونك هنا 219 720 unités. Donc le nombre نتاعنا c'est 4 219 720. هنا عندنا لي مليار، دونك 5 مليار. دونك هنايا عندنا شحال د لي كلاس؟ عندنا 4 كلاس. الكلاس الثانية، تروازيام كلاس ديال لي ميليي، ثم لا كلاس ديال لي زونيتي. إذن هادو خصنا فيهم 3 شيفر، هادو 3 شيفر. هذا لا، هذا خصنا غير لو بروميي شيفر. علاش؟ لأن ما عندناش، عندنا دي زيرو منه. دونك 5 مليار. هنا 2 مليون. إذا مادام عندنا 2 مليون شنو خاصنا هنا؟ لي ديزين اي لي سونتين فيهم زيرو. دونك 2 مليون ما تذكروش هادو غادي نعوضوهم بزيرو. 815 دونك 815 1200. دونك هذا هو لو نومبر نتاعنا. دونك لا ميم شوز هنايا عندنا 8 مليار. إذا لا كلاس الأولى فيها 8 مليار ديال لي مليار. لا كلاس الثانية فيها 200 مليون، نحطو فيها 200 مليون. لا كلاس الثالثة ديال لي ميليي دونك فيها 5000، دونك غنحطوها فيها 5000. ولا كلاس الأخيرة فيها 13 كون اون كلاس ديال لي زونيتي. إذا غنبداو ب 8 مليار. دونك عندنا هنا 8 مليار 200 مليون. هنا 5000 سيتادير ما عندناش لي سونتين لي ديزين، غنديرو في بلاصتهم زيرو، غنحطو هنا 5. ثم هنا ما عندناش لي سونتين ديال لي زونيتي، دونك 13. دونك لو شيفر نتاعنا هو 8 مليار 200 مليون 5013. دونك on passe à l'exercice 8. Le nombre 230 millions 180 84 237. Donc هذا est décomposé بهاد la méthode. Donc هنايا مادام عندنا 200 donc 232 millions، donc غادي نضربو 232 fois million. هنايا مادام عندنا 144 84 1000، donc نضربوها في 1000.
هنا دي زينيتي غنضربو في الان. دونك هادشي اللي غادي نطبقو هنايا. دونك لا كيسيون ديكومبوز شاكان دي نومبر، غادي نديكومبوزيو ومن بعد غادي نغونجيو اون اوردر كرواسون. دونك عندنا 12 اياش 12 فوا 1 مليار، حيت هاديك دونك كنزيدو شحال د الاصفار 9 د الاصفار بلوس عندنا 413 غادي نضربوها في 1 مليون، خصنا 6 ديال لي زيرو بلوس 380 غادي نضربوها في شحال في 1000 بلوس 115 غنضربوها في 1. دونك لا ميم شوز بالنسبه لو نومبر الاخر، ما عندناش لي مليار، دونك غادي نمشيو مباشره لي مليون. دونك 758 fois 1 million plus 910 fois 1000 plus 370 fois 1 حيت هادو دي زينيتي. هنا 9 fois 1 milliard plus 389 fois million plus 2 fois 1000 plus 427 fois 1. Donc la dernière décomposition, on a 115 fois 1 milliard plus 200 fois 1 million plus 300 fois 1000 plus 900 fois 1. Donc d'abord on va ranger les nombres. هنايا le nombre le plus petit c'est le nombre اللي فيه فقط 3 classes. Donc هنايا غادي نشوفوا les classes. هذا هو le plus petit بحيث ما فيهش لي مليار. Donc هذا هو الصغير. Donc 758 910 370. دونك شكون اللي غادي يتبعو؟ هاد لي نومبر عندهم اون كلاس ديال لي مليار، غادي نقارنوهم على مستوى لي مليار. هذا ما كانش فيه لي مليار، دونك هو لو بيتي لو بلي بيتي. دونك شكون اللي غادي يجي قبل من هذا؟ دونك هذا هو اللي كبير على هذا. دونك 9 مليار 399 دونك 2427. ثم غادي يجي هذا حيت عندنا 12 مليار اصغر من 115 مليار. 413 380 115. ثم أكبر هذه الأعداد 115 مليار 200 مليون 300 1000 900. Donc voilà tout ce qui concerne la séance dans la page 13, la réussite en mathématiques 6e année primaire.